تہوں حیران ہیں، ہوسیں نئیں ڳیا۔ توں پہلی وار ملدا پئیں، تہوں حیران ہیں، ہوسیں نئیں ڳیا۔ تصور وچ تیکوں میݙا سراپا ای نہ لڳدا ہا۔ میݙیاں ڳالھیں، میݙیاں غزلاں جیڑھیاں تیں تئیں کتھاؤ پہنچن، کوئی بے ربط کائنا ہن جیویں میں ہاں۔ تصور وچ تیکوں میݙا سراپا ای نہ لڳدا ہا۔ میݙیاں ڳالھیں، میݙیاں غزلاں جیڑھیاں تیں تئیں کتھاؤ پہنچن، کوئی بے ربط کائنا ہن جیویں میں ہاں۔ تہوں حیران ہیں، ہوسیں نئیں ڳیا۔ تیݙی تاں خیر، میں خود وی جݙاں اپݨا بدن سارا کتھائیں شیشے دے وچ ݙیہداں تاں خود حیران تھی کھڑداں۔ تیݙی تاں خیر، میں خود وی جݙاں اپݨا بدن سارا کتھائیں شیشے دے وچ ݙیہداں تاں خود حیران تھی کھڑداں۔ تے میݙا عکس شیشے توں میݙی حیرت کوں ݙیہدے تاں ایہو آہدے، توں پہلی وار ملدا پئیں، تہوں حیران ہیں، ہوسیں نئیں ڳیا۔ مونجھ اندر وچ ہوندی وی ہے، نئیں وی ہوندی۔ کملی گھر وچ ہوندی وی ہے، نئیں وی ہوندی۔ ہݨ وستی توں خیر خبر کوئی آوے ݙرداں۔ خیر خبر وچ ہوندی وی ہے، نئیں وی ہوندی۔ تیݙا فرمان پورا تھئے۔ دودا خان ٻیٹھے، دودا خان، سمجھ نئیں آندی۔ شام کوں سمدے ویلے جیڑھی بے نامی ہک ہنج آندی ہے، اوکوں کیندے ناں لاواں؟ تیݙا فرمان پورا تھئے، پچھے اسمان پورا تھئے۔ تیݙی صورت دی سورت آئی، ولا قرآن پورا تھئے۔ جی آ سئیں، ٻہوں مہربانی، میݙا نقصان پورا تھئے۔ جی آ سئیں، ٻہوں مہربانی، میݙا نقصان پورا تھئے۔ تیݙی سک اچ مرے شالا، اے دل بے ایمان پورا تھئے۔ اوکوں پوری زیارت ݙے، جیڑھا قربان پورا تھئے۔ اوکوں پوری زیارت ݙے، جیڑھا قربان پورا تھئے۔ اونویں اصغر وی مرݨا ہا، اونویں ارمان پورا تھئے۔ ݙو ترے شعر، گنگا کر ݙے، بھانویں نہ الواوݨ ݙے۔ ہک واری تاں رٹھڑا یار مناوݨ ݙے۔ جڳ تیݙی تخلیق تے راضی نئیں ربا، ہݨ توں میکوں آپ کوں آپ بݨاوݨ ݙے۔ جڳ تیݙی تخلیق تے راضی نئیں ربا، ہݨ توں میکوں آپ کوں آپ بݨاوݨ ݙے۔ آہدن مال دے نال محبت چردی ہے، کجھ ݙینہہ اپݨے رلے مال چراوݨ ݙے۔ آہدن مال دے نال محبت چردی ہے، کجھ ݙینہہ اپݨے رلے مال چراوݨ ݙے۔ اکھیاں کوں ہک نور نظارہ چیتی ویندے، نندراں تاں ہک خواب آوارہ چیتی ویندے۔ کئی سالیں دے بعد ولا دل آہدے نینویں، جیتݨ والا شخص دوبارہ جیتی ویندے۔ کئی سالیں دے بعد ولا دل آہدے نینویں، جیتݨ والا شخص دوبارہ جیتی ویندے۔ اور شہزادہ ٻہوں مونجھا ہے ایں قصے دے وچ، شہزادی ہک لکڑ ہارا جیتی ویندے۔ شہزادہ ٻہوں مونجھا ہے ایں قصے دے وچ، شہزادی ہک لکڑ ہارا جیتی ویندے۔ اور اوندی واری ڄاݨ کے اصغر ہردا رہ ڳیاں، جیں ویلے آئے میݙا وارا جیتی ویندے۔ تے ڳالھ کوئی وی کائنا ہئی، فسانہ بݨیا ڳئے۔ کن فیکون تے زمانہ بݨیا ڳئے۔ جادو بھری اکھیں والا میلے وچ آئے، جیندو جیندو ݙٹھے سی دیوانہ بݨیا ڳئے۔ جادو بھری اکھیں والا میلے وچ آئے، جیندو جیندو ݙٹھے سی دیوانہ بݨیا ڳئے۔ پتہ نہیں کیوں اتنا قریب آیا ہا، پتہ نہیں کیوں اتنا بیگانہ بݨیا ڳئے۔ پتہ نہیں کیوں اتنا قریب آیا ہا، پتہ نہیں کیوں اتنا بیگانہ بݨیا ڳئے۔ توں ملیں دل کوں تسلی ملی ہے، ٻاہر والا موسم ہی سہانا بݨیا ڳئے۔ اور اکھیں نال اکھیں لڑیاں دوروں اصغر، جیڑھی جا تے رات ٹکیے میلے لڳے ہن، جیڑھی جا تے ٹکیا نہیں ویرانہ بݨیا ڳئے۔ اکھیں نال اکھیں لڑیاں دوروں اصغر، دل تاں قریب توں نشانہ بݨیا ڳئے۔ اور چھیکڑ تے چھوٹی جہی ہک نظم کہ تیݙے باجھوں سانولا اساں کیڑھے کم دے، تیݙے باجھوں سانولا اساں کیڑھے کم دے، ویچ ݙے وٹا ݙے، مٹی تے بھکا ݙے، ککھیں وانگوں ساڑ گھت، کنڈے ہیں ہٹا ݙے، اساں کیڑھے پھل ہیں خوشی دے یا غم دے، تیݙے باجھوں سانولا اساں کیڑھے۔ مہربانی۔